تتراقص الرمال الذهبية تحت أشعة الشمس وكأنها لوحة فنية خلابة. هر جگہ انسان غریبی بلا پہ وا ہر جگہ روتے اولا یہ ریک دور بوتا سب دور بوتا نو اس تاس تے ہایا کنا ما تا کی جانے نا نا کنا ہا کا پر شمال کا شی ہا پا کا پر ورق ہا کا پر تے زندگانی یہ دا منشتے مانگا پا کرنے دے آیا ماں واسو دے کا چسپے کنا میں مدد تا پہ کنا جن ما غریبی فكل حركة للرمال هي قصة تروى.